السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی یک ساتھی ہارون رشیدی چکے قصہ فرمائش ظاہر کتا۔ انشاءاللہ ای فرمائشا پورا کنیں۔ ہارون رشید آرا یک بچکی استا کہ آئی عمر 16 سال ات۔ سکیں زاہد، اللہ والا اور بزرگ دوست، دین دوستیں مردے ات۔ اور اکثر قبرستان شت۔ اودا قبرانا مخاطب کت و گوشتی کہ اے دنیا ساری شما بوتگے، شما اے دنیا مالک بوتگے، بلے دنیا گوں شما وفا نہ کو۔ اور ما ہمیشی شمے رندا گوناں۔ کاش کہ منا معلوم بوتیں کہ شمے اودا چی حالے اور شمارا بارے چی چی سوال کنگ بو، شما چی جواب دا اور شمے چی انجام بو، کاش کہ منا معلوم بوتیں۔ نو ہمدا شعر جت، تزرعنی الجنازة کل یوم ویحزننی بکاء النائحات۔ کہ ہر روچ منا جنازہ ترسینا، ہر رو اعلان بی پلانی مو، ہر رو منا جنازہ ترسینا۔ اور ہرکا میری آئی سر گرواسک کہ گرونت، آئی سر پریات کننت، ایشانی آواز منا غمگین کننت۔ یک روچی آ شو وتی پتے یعنی ہارون رشید کہ بادشاہ ات، ہمائی دیوان و مجلسا شت۔ اے روچا بزاں خوب وزیر اتکگاں، امرا اتکگاں، بلائیں گورنر اتکگاں، مزنیں مزنیں مردم اے روچا اتکگاں۔ تو اے ہما بزرگ اللہ والا صوفی، اے یک کونئی ہمودا گوں وتی معمولی گدا وتی سرا یک، یعنی کہ پاگ نمونئی بستگی اور چرکی پادائی۔ تو بہرحال سلطنت جو مردم اتاں، ہما اراکین سلطنت، ایشاں وت مہ وتا گو، اے گنوکیں بچکا بچار، اشی حرکتاں امیر المومنین عزتا را خاکے توکا دور داتا۔ اے دگہ بادشاہانی چم و دلاں وتی پتی دور داتا۔ اے دگہ مخلوق چی سمجھاں کہ بچار بلائیں بادشاہ ہارون رشیدی چکے حالا بچار۔ تو اے گپانا یعنی کہ ایشاں وت مہ وتا جت۔ گوشتی، کاش کہ امیر المومنین ایشرا نصیحت کتیں کہ چو مبو، تو بلائیں شہزادہ یے، بادشاہی چکے، وتر چو مکن۔ تو وقتی کہ امیر المومنین ای گپان اشکو، تو امیر المومنین را صاف ظاہر غصہ اتک۔ گوشتی، منی چک، تو دنیا دیما منا شر بے عزت کتا، تو منا ہر کسی چم و نگاہاں دور داتا۔ بچکا کہ ای گپار اشکو، ہچ جوابے نہ دات۔ یک مرگی بزاں آتک ہمے دیوانا نشت۔ گڑا ہمے بچکا ہمے مرگارا گوشت، ہما ذاتے ترا ما واسطہ دیں کہ ترا پیدا کتا، چودا پادا بیا منی دستے سر منند۔ اے مرگ چودا پاد ات، بالی کت و اتک ہمشی دستے سرا نشت۔ گوشتی، پدا برو۔ مرگ پدا شت۔ گڑا اشیا چی بعد ہمے چکا گو، ابا جان، در اصل گپ اشیں کہ تو دنیا ء گوما جو انچو محبت کنگا ئے، تئی دنیا ء محبت ء منا رسوا کتا۔ ما یعنی کہ وتی نظراں کپتگوں تئی دنیا ء محبت ء وجہ چی۔ ما ارادہ کتا بس نوں ما ادا ننندی، ما چر تو جدائی اختیار کئیں۔ اے گپ جت و چودا در اتک، قرآن شریفی زرتی اور روگ ء ٹیمبا ماتا یک قیمتی انگشتری دات کہ ترا کار دنت، کدی ضرورت بو بہائی بکن۔ بہرحال اے چداں در ات شو سیدھا بصرہ شت اور ہمودا چے کو، مزدوری کو، لچکاری کت۔ بزاں اے پورا ہفتہ یک روچی کار کن، ہما شنبے روچا بس، ہمے یکیں روچا مزدوری کنت اور باقی دگہ سجیں روچا نندیت تو ہمے مزدوری زراں وارت۔ تو مزدوری چیچو گی، یک درمی و دگہ یعنی کہ یک درمی ششمی حصہ کہ دانگی گوشنت، یک درم و یک دانگی بزاں، اے بس اشی مزدوری انت۔ اشی چی نہ زیادہ گی نہ اشی چی کم گیت۔ یکے روزانہ خرچ کنت اور باقی یعنی کہ وتی ہم اللہ راہ دنت۔ یک دانگی روزانہ خرچ کن، باقی ہم درم وتی ہم اللہ واسطہ یعنی کہ خرچ کنت۔ تو خیر، ابو عامر بصری رحمت اللہ علیہ فرمائنیت کہ منی دیوار کپت، منارا مزدوری ضرورت بو۔ تو منا یکے گو کہ فلان جاگہ یک بچکے است، نوجوانی، ہمے کارا سک زبرے۔ گوشی، من وقتی کہ شو دیست کہ نہایت خوبصورتیں بچکی نشتا، تگاری گونی اور ہمے پیما بیلچئی و انچی چیزی گونی، گڑا قرآن شریف وانگائیں۔ گڑا من جست کو کہ تو مزدوری کنے؟ ما ہمے بچکار جست کو تو مزدوری کنے؟ گوشی، پرچا مزدوری نہ کئی؟ او مزدوری واسطہ پیدا کنگ بوتگو۔ تو بگو تر چے کارے؟ گوشی، من گو کہ من لچکاری، منی دیوار بنائینگی۔ گوشتی، من 1 درم و یک دانگی مزدوری گیری، بلے نمازانی ٹیما کار نہ کئی، نمازانی ٹیما نماز رہیں۔ من گو ٹھیک ہے، تی شرط من منظور ہاں۔ من آو کار سر لگائیں۔ مغرب ٹیما من چاری تک 10 مردم قدا کاری کتا۔ من گڑا خوش بوتوں، من گو ترا 1 درم و یک دانگی چیا دی، من ترا 2 درم دئی۔ گوشی، نا، من شرط گوں تو ہمے بوتا کہ من 1 درمی و، یعنی 1 درم و 4 آنا، مثال ہمے بسمجھ، 1 درمی و 4 آنا من ترا گری، گیشتر نہ گری۔ گڑا من ہمیشیں دات اشرا 1 درم و 4 آنا ای زرت و شو۔ دومی روچا پدا من تلاش کو، منا نہ ملت۔ من جست پرس کو انگو آنگو مردماں گو کہ ای مزدوری کاں، بلے ای صرف ہفتگی یک روچی مزدوری کاں، آ بھی شنبے روچا۔ دگہ روچا ای مزدوری نہ کنت۔ دگہ روچا ترا نہ ملی، اشکا مپٹیو۔ چونکہ من اشی کارا را دیستگا، منا سک دوست بو، من پمیشا دلا نہ مننے کہ دگرا کار بہ پرمائیں۔ گڑا ما انچو روچ وتی تعمیر بند کو اور پدا ایشی تلاشا شتوں تکہ ہما شنبے روچیں بزاں من دیست۔ ہمے پیما نشتہ قرآن وانگا ات اور تگاری دیم آئیرا من سلام کت۔ جست کو مزدوری کنے؟ گوشتی، او من مزدوری کیں، بلے منی شرط است۔ تی شرط چی انت؟ گوشتی، منی یک شرط ایشی کہ من 1 درم یو 4 آنا گریں، دومی ایشی کہ من نمازانی ٹیما کار نہ کئیں۔ من نمازانی ٹیما وتی نماز رہیں۔ من گو ٹھیک ہے، منا شرط منظوری۔ بلے من حیران اتوں کہ ایشی شنبے روچا 10 مردم کار کتگ ات۔ گڑا من یک جاگہی بنائینت کہ ادا چیر بیت، چاریں برے چون کار کنت۔ گڑا من منظر چارت تاکہ اے لچا دستا کن کہ دیوار سرا لچا دور داں، سنگ و سروت ہما اشت و سروت سٹی تو ایشی دستا کپیت۔ من حیران بوتوں کہ اے سنگ وغیرہ اے درو ایشی دستا و سروت پیدا کن۔ گڑا من زان کہ اللہ نیمگا چی غیبی مدد تی، یعنی کہ اللہ نیمگا چی جو ولیانی گوما، یعنی کہ اللہ بندانی گوما، ای بی گڑا من زان کہ ولی اللہ والئی۔ غیبا چہ اللہ نیمگا مدد بوگا انت۔ وقتی کہ بیگا بو گڑا من 3 درم دا۔ گڑا نظر تنتی گوشتی، منی شرط چی بوتا؟ من وتی شرط مطابقا 1 درم یو 4 آنیا گیش نزوری۔ گڑا منی ہمی یکیں درم و 4 آنے زرت و شرت۔ من پدا ہفتگی انتظار کت۔ پدا شنبے روچا من شو تلاش کو، من نہ ملت۔ مردماں گو بیا کہ 3 روچے بیماریں، پلاں ویرانا و جنگلا کپتا۔ گڑا من یک مردمی آرا کرا مننے کہ منا ببر اودا سر کن کہ من نزانی کجام جنگلے۔ منا برتش ہما جنگل و ویرانہ ہا۔ من چاریں تکہ واقعی ہمے نوجوان بیہوشیں کپتا اور اشتی سر چیرے کتا۔ من سلام کو، منی سلام جواب نہ دات۔ من دومی برا سلام کو، چمی پچ کو تو منا پجا یاو۔ من جلدی جلدی گو کہ آئی سرا چہ ہمے اشتے چیرا چی کشی، وتی کونڈا ایر کئی، تو وتی سرے چست کو تو لاتے شعر جت۔ گوشی، یا صاحبی لا تغترر بتنعمی، فالعمر ينفد والنعيم يزول، وإذا حملت على القبور جنازة فاعلم بأنك بعدها محمول۔ اے منی دوست، دنیا ءِ نعمتانی توکا دوکا مکپ۔ یہ عمر ختم بی، نعمت درو ختم بنت۔ وقتی تو گندے جنازہ ای کہ مردمانا گونے روگائیں، گڑا بسمجھ یک روچے تئی جنازہ بھی انچو مردمانی کوپگا بی تو برگے بنت۔ ایشی چی بعد منا گوشتی، او ابو عامر، وقتی منی ساہ بال کن، منی غسلہ بکن، منا ہمے گدانی گوما کفن بدے۔ من گوشت کہ او منی محبوب، اشتگا چی مسئلہ کہ من تئی واسطہ کفن واسطہ نوکیں گد بزوری؟ گوشتی، نا، نوکیں گدانی زندگی مردم گیشتر مستحق۔ ہما گپ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جتگ ات۔ آئی بھی وتی وفات واسطہ ہمے گوشتگا کہ منا کوہنیں گدانی توکا کفن بدیت۔ اور اشی بھی ہمے وڑ گوشت کہ منا، یعنی کہ منی ہمے گدانی گوما، منی ہمے کوہنگانی گوما منا کفن بدیت، باقی نوکیں گد پما نوکیں کفن میارت۔ کفن نوک بھی شر، پرانا بھی شر، آخر کہ بوسیدہ بھی۔ مردمے گوما تو صرف گوشی مردمے عمل روت۔ اور ای منی چرکا اور ای منی کراہا، ہر کجا مردم کہ منی قبرا جا مارا مزدوریا بدے۔ اور ای منی قرآن شریفا، ای منی آنگوشتریا ببر ہارون رشیدا بدے۔ بلے ای خیال بکن کہ وتی دستانی گوں بدے۔ ہارون رشیدی دستاں، بلے وتی گوں دستاں بدے یا مارا۔ اور بگو کہ یک پردیسی بچکی، ای ہمائی امانت تاں کہ موت ٹیما منا داتگنتی۔ اور بلے پدا نصیحتی بکن، بگو چو مبی کہ تو غفلت توکا زندگی بگوازین، ہمیں حالت تی موت بیت۔ اور پدا ہمیں گپی کہ جتاں، روح پرواز کت۔ منا اے ٹیما معلوم بو کہ اے بچک شہزادہ ای۔ نوں منا معلوم بو کہ اے وہ شہزادہ ای، ہمیں آنگوشتری وغیرہانی اندازہ بو تو معلوم بو اے وہ شہزادہ ای بوتا۔ اشی انتقال چہ بعد اشی وصیت مطابق من کفن و دفن کت۔ آ چیزانا ما ہما قبر کنوکا، قبر جنوکا را گور کنارا داتنت۔ تو بہرحال قرآن شریف و آنگوشتری من زرت و سیدھا شتوں بغدادا، یعنی بصرہ چی بغدادا من شتوں۔ وقتی کہ من شاہی محل قریب کہ رستوں، ہما قصر شاہی، تو اے روچا بزاں بادشاہ سواری گوں بادشاہ بزاں جاگے روگا انت۔ تو من یک برزگیا چاری، تکے بلائیں لشکری 1000 گھوڑاہاں، اسپ و نریان انت۔ اور لشکرانی لشکر دراہگ انت۔ من چارے تک کہ 1000 سواراں گوں گھوڑاہاں مرچی دراہگ، مرچی بارے ملائیں عجیبیں فنکشنی است۔ گڑا گوشی آخری من دیست کہ امیر المومنین انت۔ تو من زورے گوں آواز دا، او امیر المومنین، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم سیادے، ترا واجہ قرابت داری و سیادی واسطہ کہ منی گپے گوش دار۔ تو حیران بوتاں، اے چونیں مردمے کہ امیر المومنین را آواز دیگا انت۔ گڑا ما شتوں امیر المومنین کرا، من گو بیا کہ پردیسی گونڈوئی امانت انتی اور اے امانتی منا داتگاں و جندی وفات بوتا، منا پیغامی تی واسطہ گوں۔ تو بادشاہ پجا آورتاں، کمکی سرے جہل کو، چمانی ارساں دور کت، وتی یک دربانے ءَ را گوشتی کہ ایشرا ببر لوگا، من واپس تک کائیں، منی گوما پدا ملارینی۔ تو دربانا یعنی کہ من ابو نادینت، امیر المومنین کہ واپس اتک، گڑا امیر المومنین گو کہ ہمے مردا بیار منی کرا۔ گڑا منا ہمے دربانا گو، بچار اگر تو 10 گپ زانے گڑا پنچ گپ بجاں، چیا کہ من زانی کہ ترا بلائیں غمیں گپی گوں۔ تو برال واجہ را زیادہ پریشان مکاں۔ گوشی من گو شریں۔ گڑا منا تواری کت امیر المومنین ءَ۔ من کہ امیر المومنین کرا شتوں، آ بالکل تنہا اکیلا ات۔ منا گوشتی بیا منی نزیکا، من زانی کہ تو مرچی منی غما بڑائینے۔ گوشتی تو منی چکا کجا چے زانے؟ من گوشت کہ من آرا اے وڑا زانی کہ منی دیوارے کپتگ ات، من آرا مزدورے ضرورت ات۔ من شتوں تک ہمیشیں تگاری دیما، گوشی من مزدوری کئی۔ من گوشی منی شرط اشیں کہ من 1 درمی و 4 نئی زوری نو نمازانی ٹیما، بلے نماز رہی ٹیما کار نہ کئی۔ من تک شتوں کار پرما، 10 مردم کاری کتا، بلے ہفتگی یک روچی کاری کتا، دگہ ہفت روچ انچو، شش روچ انچو نشتا۔ اور دومی چکر پدا ما آورتا اور من چارتا تک اے سنگ و اشت و سر وت اشی مدد بوگا انت۔ گڑا من زانتا اے اللہ والئی۔ سیمی چکرا پدا جنگلا من شتگوں تک اے حالت بوتگ و اے وڑ منا وصیتی کتا۔ گوشی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سیادارا تو لوگ بندگ پرماتگ و دیوار بندگ پرماتا۔ گوشی من گو امیر المومنین منا چی خبر و چی معلوم، من گوشتا زانا چو مزدوری غریبی، منا ہچ معلوم نہ بوتا۔ گوشتی گڑا تو وتی دستانی گما غسل دات؟ من گو گوشی بیا تی دستان بوسہ دئیں۔ بادشاہ گوشی منی دستانا بوسہ دات اور شروع بو شعر وانگ و گروگا۔ اے مسافر کہ تئی روگا چی اشی منی دل اشی آپ بوت، منی چمانی ارس تچگا انت۔ اے ہما کہ آئی قبر دور انت، لیکن آئی غم منی نزدیک انت۔ بے شک موت شریں شرینانی زندگیاں ایشاں خراب کنت۔ اور آوا مائی ٹکری ات، خالص چاندی ٹہنی ات، چاندی شاہ یا نگرئی شاہ یا، بلے بس مروچی آ قبرا سر بوت۔ اے ماہ ٹکر بھی قبرا شت اور اے چاندی شاہ ہم قبرا سر بوت۔ ایشی چی بعد ہارون رشید گوشت کہ مریں بصرہ وتی چکے قبرے سرا۔ گوشتی، ابو عامر گوشی کہ گڑا ما ہمراہ کت، یعنی کہ ما شتاں وتی چکے قبرے سرا اتک و پدا شعرے جت و گریتی۔ گوشتی، اے و ہما مسافر کہ نوں اے سفرا چہ کدی تو واپس نیائے۔ اے موتا کم عمری و نوجوانی ترا پلکت و تر برت۔ اور بلے تو منی دلارا بے چین کت۔ او منی چمانی سرد کنوک، تو منی دل بے چین کت۔ تو گونڈیں عمریا موت ءِ پیالہ ءِ تام چشت۔ ان قریب تئی پیریں پت پیرن سری نوں اے پیالہ لازم چشیت۔ اے دنیا ہرکا اتکا، ہر کسا شکم ءِ مادر دیستا، اے قبر ءِ لاپا لازم گندیت۔ چاہے آ جنگلی بہ بی، شہری بہ بی، ہر جاگہ بہ بیت۔ برحال سجیں تعریف ہما اللہ ءِ کہ وحدہ لا شریکیں کہ آئی ہرچی لکھتا ہما وڑ بیت۔ ابو عامر گوشیت، اشیا چی بعد شپ کہ اتک، وقتی کہ من وتی وظیفہ پورا کت و وپتوں، من وابا دی کہ نورے یک قبئی کہ آئی سبرا نوری نور پیلگا انت، چو جمرانی پیما۔ اور ہمیں نورے جمرانی توکا چہ ہمیں بچک منا آواز دے گوشگا انت، ابو عامر، اللہ ترا جزائے خیر عطا بکن۔ تو منی تجہیز و تکفین و منی دفن و کفن و منی وصیت و منی درو کاراں کت۔ ترا اللہ جزائے خیر بداں۔ گڑا من گو، او منی جگر ءِ بند، تئی برے گوں چی بوت؟ تئی چی حال بوت؟ گوشتی، ما ہما مولا ءِ نیمگا سر کنگ بوتوں کہ مزنیں کریمی۔ ما ہما مولا ءِ کرا سروں۔ مزنیں کریمی، منا چی راضی انت۔ منا مالک ہما چیز عطا کتا، نہ چمن دیستگا، نہ گوشاں اشکتگا، نہ مردمانی دلاں خیال گوستگ انت۔ ہما حدیث کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ اللہ انسان ءَ را انچیں نعمت داں وتی نیکیں بندگانا، نہ چمن دیستا، نہ گوشاں اشکتا، نہ دلے توکا چشیں خیال اتکا۔ تو گوشتی، منا اے درو رستنت، اے درو منا ملتنت۔ اور گوشتی، نوں ما باز سکون و چین و آرام و اور باز نوں اللہ پاک منا دات۔ لہذا ابو عامر فرمانی کہ من وابا چہ پدا کہ جس سرتوں، عجیبیں یعنی کہ خوشی منا محسوس ات۔ اور ما چیچو غلط ہوں۔ اور ما ہمیں پیغام پدا ہارون رشید ءَ را گوشت کہ بیا، تئی چک یعنی کہ چون وشیں یعنی کہ نور و قبہانی توکا بوتا۔ تو بہرحال آ پتا را ہم خوشی بوت۔ تو اے قصہ مقصد ہمیش انت کہ وقتی کہ انسان نیک بی، شر بی، اللہ پاک ضرور آئی ءَ را یعنی پد جنت۔ اللہ پاک ضرور آئی ءَ را یعنی کہ زوریت۔ اور گوشن کہ اے چک وتی مات ءِ مزنیں فرمان برداری ات، قرآن ءِ مزنیں تلاوت کنوکی ات، سکیں حلال واریں چکی ات، سکیں اللہ والا چکی ات۔ بہرحال دنیا ءِ نگاہ ہمیش ات کہ بادشاہ گوشی تو رسوا کتا، بادشاہ را مزنیں بادشاہ دیما تو یعنی کہ ذلیل کتا، بلے حقیقت اشیں کہ اللہ را مزنیں مقام داتگ ات۔ بہرحال اے ہمیں قصہ ات کہ آ وڑا حق ادا نہ بو بیان کنگ ءِ جو بیان کنگ لوٹتگ ات، لیکن امید ہے کہ انشاءاللہ مئے ساتھی چری قصہ چی انشاءاللہ تسلی بیت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔